Ah, il y a de la chanson avant tout. Après, أنا دي ثروي النضال comme d'habitude. Voilà, يا خاوتي. الزول في الأول السلام عليكم. Bonsoir tout le monde. Aujourd'hui, c'est le dernier jour de 2021. 2021, en Algérie, en Kabylie, on a vécu l'enfer. Sur tous les plans. Inch'Allah, 2022, il va commencer à partir de ce soir. Dans quelques heures, on est dans une heure. Hein. Dans 1 heure et 9 minutes. Hein, la nouvelle année commence. Dans la joie, dans le bonheur et dans le respect surtout, mutuel. Tout le monde respecte tout le monde. أي مثلا ما نقدرش والله ما نقدر يا خوتي والله ما نقدر والله ما نقدر. C'est pas possible. Tu es concentré sur quelque chose, تشوف des méchancetés تاع سي ميليتون هادو تاع الكلاب كيفاش ما تهدرش لازم تكون ما على باليش تكون ما عندك ني نفني من لا باش تصبر لهادو مي سي با بوسيبل. راكم تشوفوا يا خوتي لا راني طالب لو 31 ديسمبر كلاب يبقاو كلب يتبدل ما يقدرش يتبدل. Je vais essayer d'éviter de ne pas regarder l'écran, c'est beaucoup mieux. راكم تشوفوا بعينيكم. اليوم c'est un autre jour. Moi, je suis resté à la maison, je ne suis même pas sorti. Je suis chez moi, je suis tout seul. J'ai envie de partager un petit moment de plaisir et de joie avec notre peuple, avec le monde entier s'il le faut, pourquoi pas. علاش لا chaque fois يهرب لي هاد الكلبة. كلاب تاع فرحات هكذا. والله ما يطلقوا والله ما يطلقوا. مي غراف. هيا نشوفوا لي كومونتير تاعكم يا الكلاب يقراو معايا يا الناس. غارت هكذا القبائل غارت هكذا الجزائريين غارت هاد الزرمثورة هات لي ماج دو فرحة مهني ميم لو 31 ديسمبر هات voilà leur fruit. C'est que j'ai même pas décidé de parler politique ni autre chose. J'ai décidé de faire un live de fraternité انتقامات من القلب. C'est pas possible. Mais c'est pas possible. ذي قجان يتمثل. أين كن يتراجعوا نقول كذا كاين كن يتراجعوا نقول فرحات وحق ربي كذا بالك هذا المثال ما تشوفوا في اللي مليح أي تسمكتين باسكو لا نوقدو نبغى رايد نسل والله رواقي يثرى نبغى أنا بدو أنا فاك 2019 في البوليتيك نفاك في البوليتيك والله راه قجوناكي وطونكو سارينا راه لي منوت ورثي دبوينا راه قوليها واش فكن بيربيت مثلنا راه كبيري impossible. Moi je suis sur le terrain, j'analyse, je vois ما قولش شو ندير ربا شوفوا يا الناس واش ربا فرحة مهني شوفوا ما عندكم القبائل الناس ملاح القبائل ولاد فاميليا مي هادو ماشي قبائل الزريعة الخامجة ما على باليش من خرجت هذه التربية تاع فرحات ما y a pas un Kabyle qui se comporte de cette manière qui insulte les mamans le dernier jour de l'année qui insulte tout le monde. On va où il y a des moments t'as les politiques sur autre chose chacun défend ses principes et ses idées mais il y a des moments où il faut vraiment zapper mais هادو ils n'auront service parce que عامين وانا نهضر عامين ماشي نهار كاينين شي ناس ما امنونيش قالوا ما عمروش هذا راه مهبول ها راكم تشوفوا هيا اقرا ما نقول والو انتوما قراو هادو هو اللي راه يبعث فيهم نعرفوا يا خوتي قلتها لكم 1000 فوا زعما بور ديستابيليزي ما تقدرش يا وليدي t'es un enfant tu ne peux pas me déstabiliser tu ne peux pas déstabiliser un bonhomme qui a donné toute sa vie pour l'Algérie pour la Kabylie tu ne peux pas le déstabiliser c'est pas possible راكم ترخصوا غير في رواحكم وتبينوا الفيزاج تاعكم نحيونا الماسك نشوفوكم رانا شفناكم الدولة على بالها شكون راكم واش حبيتوا ديروا
واعمروش طاح عليكم سون بيتيي. الور لي شوز سون كلير. ايا براف. والله ما نضيع l'événement de ce soir. L'événement de ce soir, c'est entre nous. حنا في حنا، كلوشارا يسمحونا، لي تيروريست يسمحونا، لي زيكستريميست يسمحونا، لي سيباراتيست يسمحونا، يخرجوا برك من اللايف تاعنا. عندهم لي لايف عندهم، اي دونك افير دي لايف. واش يا الله غالب. هذا واش حلبت. الور يا خاوتي اليوم on va essayer de rigoler un petit peu, d'inviter des gens, nos amis, de passer une bonne soirée d'amitié, de fraternité, et de dire à nos frères et sœurs, faites très attention pour la prochaine fois. Voilà. Ça c'est très important. Moi, j'ai pris ma décision ce soir de ne pas sortir. À la belle, la plupart des gens de chez nous ما يخرجوش يبقاو في الدار. On va faire un petit live ensemble, نقصروا ensemble. Voilà, نحيو على قلبنا. Le monde il est là. Dans un petit moment, on va commencer à chanter. Inch'Allah, on va finir l'année avec le sourire. Pour que la deuxième année redémarre aussi avec le sourire. C'est très important. Inch'Allah, ya Rabbi. Je souhaite une excellente année pour tout le monde. Que du bonheur pour tout le monde. Inch'Allah. اللي راهم في السبيطار ان شاء الله يبراو. اللي راهم في dans des situations très difficiles inchallah يخرجوا منها. 2022 inchallah ça sera un bonheur pour tout le monde. كاع الناس tout le monde mérite de vivre sa vie correctement. كاع الناس تحب تعيش في الهنا في لا ترونكيليتي. واحد ما يقدر يولي ليسكلاف تاع واحد اخر. ça c'est le principal. Moi, je suis sur le terrain, je suis en Algérie, je suis à côté de mes frères, je vois tout ce qui se passe. Je combats toujours dans le vrai sens pour la paix. Je suis là pour la paix. J'ai pas 20 ans. J'ai roulé ma bosse depuis 80. Aujourd'hui, je parle de la paix. Je parle de la paix entre Algériens, entre frères et sœurs. Parce que Ouessaraf la Kabylie, ça nous a donné une leçon historique. Chfna, la solidarité à l'échelle nationale. Tout le monde était derrière la Kabylie. C'est beau, c'est magnifique. واحد اللي ما فطنش في الضربة كيما هذه ما يقدرش يفطن. هذاك إنسان نقدر نقولوا حيوان. أنا كاع خوا نحوسوا كيفاش نجيبوا حاجة جديدة للبلاد. Un développement, des projets, la fraternité entre nous. Chacun a le droit de vivre dans ses croyances, de vivre en harmonie, de vivre tous ensemble. On a un beau pays. C'est le plus beau pays au monde. أنا قد ما رحت l'étranger, j'ai vu des pays. ماشي واحد ماشي زوج ماشي 10. Mais mon pays est le meilleur. Quand je suis en Algérie, je me sens vraiment fier et tranquille. Même l'esprit تاعي يجيني خفيف. والله العظيم يا خوتي c'est une vérité. كي نبقى dans l'absence, je me sentais pas bien. Quand je suis à l'étranger, soit au Canada, soit en France, soit en Espagne, soit en Italie. Je me dis non. Il n'y a pas mieux que mon pays. Alors on a, mes chers frères et sœurs, on a un beau pays. يتنحى برك هاد النحاس وهاد الدغل وهاد الخدع بيناتنا كرويما. On peut construire un beau pays. C'est la main dans la main. ماشي كل واحد يقول لك انا هو مني حدد هكذاك جامي البلاد تطلع. C'est de l'impossible. Moi, par exemple, en ce moment, je vous ai promis la semaine dernière de vous parler de certains projets. Inch'Allah, ya Rabbi, ça va marcher. Wallah, حبيت نقولها لكم اليوم parce que même si c'est pas encore concrétisé,
Je suis exactement à 60% d'acquis sur mon projet. Inch'Allah, ça va marcher. Inch'Allah, ça va marcher. Moi, mon problème, le problème que j'ai dans la tête, c'est de réaliser mon projet. Ce que j'ai envie de faire. C'était pas prévu, mais je préfère نقولها اليوم. Et dans une dizaine de jours peut-être, ça va se réaliser. Là, je prépare un projet très important pour les sinistrés. واش صرا في لاكابيلي اللي محروقين مساكن اللي ما عندهمش ديار اللي ما عندهمش واش ياكلوا اللي راهم في لي زوبيتو ما عندهمش لي سوان ما عندهمش لي مويان pour soigner les pauvres. Mon projet, c'est de faire une cagnotte. C'est pour la première fois de ma vie que je fasse une cagnotte. Je participe dans une cagnotte, mais c'est moi qui la gère. C'est moi qui gère tout, dans la transparence totale. Une cagnotte en France, qui va être sur mon compte. Un RIB qui va être sur la cagnotte, là, pour les dons, de contacter les investisseurs, les gens qui sont là, et tout le peuple algérien. Tout ça, une fois que c'est prêt, je mets la cagnotte en ligne, les deux cagnottes, ou même temps fait France. Et après, là, j'attends, pourquoi je n'ai pas annoncé le projet auparavant, j'attends la confirmation de la salle. Moi, je me suis basé sur deux salles. Je me suis basé sur l'Harsha ou la Coupole. On attend les réponses. Inch'Allah, la réponse qu'on positive, le hadi ou le hadi. Voilà, le projet TAI. Une fois qu'on a eu la confirmation de la salle, je passe à autre chose. J'envoie des journalistes en Kabylie, dans des villages les plus sinistrés, où il y a beaucoup de massacres. Ils ont tout perdu pour un recensement. Ils vont noter les familles qui sont dans le besoin. Mais tu sais, عنده les moyens, تحرقت له الدار, c'est un accident. On ne peut pas satisfaire tout le monde, ça, il faut le mettre dans la tête. C'est tout à fait normal. احنا نتوشيو l'orphelinat, ceux qui n'ont pas d'argent, ceux qui n'ont pas de maison, ceux qui n'ont pas de moyens pour vivre. Voilà. On va recenser combien de personnes كاين. Les personnes, on va leur faire comment? On va les ramener le jour du concert. Je vais installer un bus à l'Arbana Tireten, à la région natale, le village natal de Ben Ramdan, l'architecte de la Révolution. Le bus, il dit logés, nourris, ils vont venir, ils vont voir le spectacle. À la fin du spectacle, je vais inviter d'autres artistes de toutes les régions d'Algérie, Chaouia, Mouharan, Alger, partout. Un concert de fraternité et d'amitié et de réconciliation entre Algériens. À la fin du concert, on laisse 1 heure, 2 heures avant la fin du spectacle, on va prendre les enveloppes. Moi, c'est sur place. Je ne fais pas une cagnotte. Après, ما على باليش بعتوها ولا ما بعتوهاش. Non, je mange pas de ce pain-là. Les concernés seront là, devant les caméras des télévisions. Chaque personne, où il y a son nom sur la liste, il monte sur scène et prend son enveloppe. جات له 40 ولا 50 ولا 100 مليون, ça m'est égal. C'est ça le plus important. كل واحد يدخل فرحان والبوس ياخدهم حتى لقاهم. Voilà comment qu'on peut aider nos frères et sœurs qui sont dans des galères très graves en Kabylie. Voilà mon projet. Khawa, قولوا إلى مليح ولا لا. البروجي جايت مثلا يبغى الخدمة سقول زديقن أمثمنت كو خدم غير لي كانيوت دون الفلو. دير عمرو الخدمة غير كانيوت تيكل ثم زوالو ثلاث خدمة dans la transparence totale. الغشين يقاذ
يقلن دي لا ليستني إيكاد وميلاقن يصور ديناكي هذي لين دي لاصال وتشفغل راسينا المبين يصور دين انسان ni moi ni les autres artistes seront payés. On va tous travailler gratuitement. La recette du spectacle intégrale, la cagnotte de France, la cagnotte de l'Algérie, plus la recette du spectacle, plus les dons des investisseurs, de tous les Algériens. Il va y avoir un comptable, il va y avoir des journalistes qui vont prononcer les chiffres exacts et partager sur le nombre de personnes qui l'aiment. كل يود المكتوب في شاتي دي صاحب mais ça va pas être des sommes de 10 000 dinars, 20 000 dinars, ça m'intéresse pas. Ça m'intéresse pas de faire un coup comme ça. Moi, quand je ferai quelque chose, il faut que ce soit quelque chose bénéfique, quelque chose qui peut apporter un soutien moral à ceux qui souffrent actuellement. Mais ils n'ont rien. إنسان ما يعجبكم البروجي ياكي فوالا سي تري امبورطون دوا كيد البروجي ماشي دوا كيد يخدم اللي كان يدير في فرنسا ايوا كنا روحنا نلعب نعاود يون نغ السكر نغ بلا ما نغ داينيغ ولا قراتي دينيغ قلا يكروت مثل و يرم سلاي وإلا قرا. Voilà, ça va commencer logiquement à partir de la semaine prochaine. Est-ce qu'il y a un question là-dessus? Voilà. يما غاسي شبه نسا مستقجود فيك انت قادم ديك مداركس لا أثين سوس كبابا سوس كجما مسرح غاون مسرح كيف فرحة ثمانية ديال قجانيك أثين كشي دركاز خيريو الشماتة العار الله كبيلي أيا قجون الله كبيلي مسرح غاك مسرح غاك بابا نيموت قدرار أثين تفت كشوك ديال قجانيك أين كو زمرا غا تخدمها pour vous détruire. Je le ferai avec, je sais pas, tête haute. إما إمسانا مي كذا كي كوسي شبه نسا أكيد تبغي فرحة كشوك ديال قجانيك مي هذاك صربي هذاك صربي أرددك الشمضم مقجون مويدو في دار ديال لايروبور اكسوس فغارو قادو جو مابيل با ميروش امكتشم يقجانيك مودكشي مالك السناسل يا الخبثة يا الحركة مودكشي مالك السناسل مودكشي مالا مينوتي ثم تقباليتو دوري ورا الكازم ثم تقباليتو دوري ورا ميروش ثم تقباليتو دوري ورا عبان ثم تقباليتو دوري ورا كريم بالقاسم يوطري وطر الرو الله حرام بسم الله الرحمن الرحيم mais c'est pas possible alors مثلا c'est insupportable tu parles d'un projet tu parles de des choses soutenir هذا الحال ذا الشتا باسكو نكوني on travaille sérieusement pour un bon projet نوثني اخدم ديال القبيل صافي دي زاني دي كانيوت باش هاد يديروا فويا منا اكلوا الشرم منا والخلاثة منا ذي العمر شوري يقدر ثمنطوث اديك الشمن ذي الموفمون ينس اما نسمي قجانيس لا تقباليني يحكون دي فرنسا لا تقبالي يحكون دي فرنسا تروح بور لي زيد تبارتيسيبي مسكين ديال لا مارش ذي الحبسايات مثلا ذي الحبس وتشفى سينما تكره ماليش التليفون بلجيكا هذه فرنسي تشوف زايد تخمم الكواغا vas-y cassez-vous
On l'a même regardé nerveux, c'est. Je voulais vraiment passer un petit moment de joie. Ben, ça, tu vois les commentaires à mes mais c'est pas possible. Il a قاعد يقول لك نظروا باش كنا تصبروا بسم الله الرحمن الرحيم العباد وكين او يا ربي يرضيك وجال او اكاين ليطا كولونيال الجزائر je collabore avec le pouvoir algérien yeux fermés باش يكون يداوينا كلمات اللام parce que vous méritez pas de vivre votre place c'est derrière les barreaux وتوكل المرا تيدير مدي برا ce n'est pas possible تغلفم جيا de 90 oh mais c'est incroyable c'est insupportable Inch'Allah, je vais me calmer pour faire un bon live ساقي والله كان نسيو الغيوة بعض قمدوكال وني وجدنا ديالي ولاش وديش كاع لافيتاسيون بور المومون مي ذا العجاب او زاهرك ما أزل فلاك شكان هاد لافيتاسيون ما بغا دير ضواليك وكاد سنغا باش كان هذا عمدا هاد السالي غان تيروريست دو ماك هادي يرقم القبايل دون ما باج جامي دو لافي ماشي ديال الخوف مي لو كان سينا هضران لو كان يتنا رباني ما ولا نزل اثني تسالي غوفا ديبات مي باش راني تساليها الطيح هنا كي نطيح انتو راه يما اما كي ستانتردي دون sur ma page pardon ah ouais c'est impossible وين سنا ايدي خدم ان كومونتير غادي تسالي avec un grand plaisir اديني هادي سيون السلام اديني نتخمم سي فريمون امبورطون لا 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 ها يا ترى نموق لي كومونتير نوني يتنض فيف عميروش ميرسي يا جماعة وي كذاكي ثورا يسبيرميت دو بارلي دو لا ليبرتي اشو تسنم دي لا ليبرتي وي vous êtes des démocrates non pratiquants الفرحات مهني إتكزيستي لا ديموكراسي اين كويك خدمي لي زونسيان ميليتون وكينا دنتقن يبالي تو الموند ولاش ني غاونتي ديجا ولاش وين يجا يسخنوا نسيتناك انت كان داركاز ترى هو كذا قال لي ماكيس تبغى ترى نضرب صباحانو نتا والله ما يسواتي بصوتي راه كان يتمثلوا والله ما يسواتي بصوتي راه كان un homme sans aucun principe sans aucune valeur rien فكاسي مانيس وي يحمل مانيس حمل هذه خدام يحمل لي صور دينا داسن يحمل لي كرون زوتيل يحمل لي بالفام يحمل شويه القمار بيان سور وي الا سيجورني لا قد تساعدي ديال القمار حتى فرحت ماني زايا اين كون دق زاي ميزمني تا وين ساسي يوفوا لو تيران فيرج يبروفيت دو لا سيتوياسيون فوالا دي مومون كو لاشي جبدنا كي منس لاشي جبدنا كي منسنا في البوليتيك الوغ يفوا يمانيس يتعيشين في سبيل الله في عرار القبايل ماطوب عزيز اقرور ماطوب ولا شونيتي سمسن او كذي دونيتي دون توت سا كارير نيك فرحات ماني ولا شونيتي خمم لي بروبليمي ماطوب الناس نيك فرحات ماني السا قال لي ماكيس تتسرى لا فوتو المعطوب باش هذاك من القبايل تو سامبلومون سي ان اوردر كيز اون روسو pour discréditer Matoub. Le peuple algérien, quand il voit un profil avec la photo de Matoub, et la personne est vulgaire, il insulte, et tout ce qui s'ensuit, il pense quoi?
هادو تاع معطوب هادو كذا معطوب توا وقف تيخدم معطوب تيتخلص من ذوك الزكا اثيرو سي سرحالي معطوب مام يموت يرحم ربي وسي سرحال طربل كون دار كازي قلا وزبير سيني يقجاليس اكسترا ما فغا ما ترقم اكسترا فوت المعطوب لكن كون سي جيتي ريسبونسابل دون ان موفمون اكي سينا تو ميليتون ستركتوري نا با ستركتوري اثرقم سيسم المعطوب قلت ولكن روح هذا اروح لا فوتو من باباك ترقم ديك لا فوتو المعطوب تنتركزا تنتقبيليت تنتقبيليت ماشي تقبيليت وماشي تقبيليت الفرحات مهني سي با بوسيبل سي با بوسيبل سي الجوري لا نوي اللي كاد نتقى ما دوك الزكاين اللي غاد نتقى تاع مي دغار وكيل باطل هكاكي الغاشي حرماني تواشولين دايرين دون دي لايف حرماني تواشولين او وغنتواشولين الساكي وتوالي انت راني لايف كبير على طيح allez je bloque le maximum que je peux comme ça نرجع ترونكيل خاطر دايرين يركازن توطالور غادي يهضران اديني نوال انسان ونبغى نورمالمون لو كان يزميرا هاد السفكه جدد سنتونا سي لايف باش غادي يقيم اللايف زديك لايف بروبر نو باسكو لا سي اكزاجيري l'ONU l'a dit que le mouvement du Maki n'est pas terroriste هاد توالي dans peu de temps s'il n'est pas terroriste توالي رجعو كان رجعو ما جا فرحات ماني ما جا يركز انتصال يا حسرة كني اغتيدي j'assume mes responsabilités j'ai des milliers des centaines de milliers de messages de menaces de mort sur Janis c'est pas un mouvement terroriste واقي I need the shoot voilà يلقاو ديني بدا شوتي mais là كاكي c'est pas des terroristes voilà les invitations ouais là les invitations mais aussi الغلا voilà oh ah yeah ouais je suis la honte de la Kabylie أور ذاك ثوض أور ذاك ثوض ماذا كي la honte de la Kabylie c'est vous et vous les maquistes surtout les maquistes لان quelques-uns مساكيت خضان ils ont rien à voir الو أزل حميد دينا غازول فلاك دينا راسك واسم كاز أقلنون لينا دينا صغير لين لا ميرسي مون فرير دينا راسك واسم كاز وزن دنيا واسم كازي إوا ذاك كيحملن إوا ذاك كيدير قمن ميرسيك كملا والي روح كنسل أقلام كما أشاس نتخدم وغرر لي كومون والله عرضتنا غير الساقي باسكو الغاشا توالين وكا كيقار تشويني اون 65 ديما كيديرو اون 65 مي تقجونت زعما بابا يموت اون 63 والي تاع القبايل والي وقيل مستقجونت والي عمروش سمحيه ماشي سي با كوم سا كيف لي ريبوندر سي كوم سا الناس روح لي سيفيل عندها إرسا ما إلا اسم بابا كيوي نعطي اسم بابا غيوي ايوا واقي بالي سي باباش واقي بلي سي ان باتا واقي نا با دو فامي سي تا ماكيس اسمع on est tous des KDS on est tous pour les services on est tous mais le problème c'est que le service يسعى وذاك يغدي يتشميتنا كان القبايل اسك صحان لي سيرفيس نون وي
كون صحاب لي سيرفيس Mon Amazir, moi, je te connais que je suis accrochage, je te connais, t'inquiète pas. T'inquiète pas. Ne réponds pas, ne réponds Ah ouais, ben بزاف حامي. اسي شوف انا ساكاكا دار قبلي ما كاكاكي accrochara ماكي. سامح يا ميراج. جوستومون قرا يسون لا افيك دي فو بروفيل لك درك منك خدم شحال دي فو بروفيل كش ناس حامي داك السي اللايف ناس ومازال هادشي ان نون بريفي الغاشي رقم الغاشي سلا فوتوينو رقم من تقيش ستين كامين دو 9 ولا 10 ساعه. اسمع ما من امي اموا حميد معلم سمحي ما من امي اموا مسكينت وكتشينا انا يعني تعيشي دي مرسي تفحليت اسمي سي يمينة يساول السلكونتيك اونطونو حميد معلم يرقميت يسقع اسمه النيميرو تليفونو تقاردي راه مسكينت ثناي تروحو يو قاردي غير النيميروني السيسم حميد معلم تسقسايد ناس حميد معلم ذا رقاز يفني رقاز ندمست فاميلت حميد معلم وتي خدم راه تيقي ناس سي ان فو كونتا يا مينا وغضاري مانيم انا سويت مثلا عزيز مكتب عبد الله فين دايلاس نسقرا ماني كنخدم على هي ثم تقبل فوق قروينات نساويها ما نكونش نرقم لها مي شاكينا كلام باش با لوناس الى تودي ند كلش لونات ولاتنا غن اها وندي امي فليكيدين كمية زرن الصحي دي هدار وي كمية زرن القبائل كمية زرن القبائل تحبين وين يفول لك يدي باسكو القبائل تحبين مال هذاك يا ريس انتي ليك رب ربع وبرجات اللي كيدين سمي لا ما طب وكذا كوشاينا راه مكان الا قاتل اللي كيدين سي كلاغينات سي با لا بين دو دير لو بوفوار نا كوا كو سوا جاسوم مي ريسبونسابيلتي سور سكو جو دي ريان افوار وكذا قال لك يدين ما طب دي قالوا هي راتيلي سكران اجوردي دي لا كابيلي باسكو ما طب ماش باسي مو باس يتسرث ناري مكنسل الور وكذا غبلي فول لي كيدي سي تا فو دو كومبروندر سكو جو انفي دير حليل اما واش تكمل كان جا كاشين كمل واليك يا حميد كما لا باروليتا تواني داك واش تخمم نقرا غتكسر اسكو سكون مكازيك وليك كي تتبعني قبل ندن ملان ولا شنو قال لك مسك في الحبس مسك على نصور افلام مقران زول دحميان السجنين وتخدم على لا بوليتيك خدم غني شويه تاع عمروش باش يبون سو ديتوندر خدم دم بتي لايف بيان بور روندر اوماج ماتو وذاك يدير الحبس او فوق السجنين ماشي الديبان زمير غير كذا ميست فاميل جي با فولو لي توشي اسمي ساعه لا فاي دو روت ما ديكش مع ميروش دير لايف يفول ديستابيليزي ولا ذاك تسريح غير راس نديني غلا ديرنيير بومب دو بون بروجي كو سو ان تران دو بريباري هذا وليد كمل وليد بون كوراج معزز بون كوراج معزز مخرج tu majeur et vacciné زعما شي خدمه tu sais ce que tu fais donc c'est pas à moi de faire justice ni à quelqu'un d'autre tu es libre de t'exprimer tu es libre de te défendre لكن je t'ai connu la je sais que merci toi aussi ما دونيت دوار سي سور اسا تغلي راسك تكرر لو ريست كركز عليه رقمات وتسوين تويرا ترقم ديما كيترقمض ترقم دو تما كيترقمض زندين يحكي لنا قبيلنا ادي فكر بك كان الخوا قالنا وان شاء الله ديرين ادمي عقلن وديك سكوت نحاسكين تحضرت كان يكون يصغلون لازم دينا تحضرت وديك يكون يصغلون انت مرتك يا حميد اجمع كان اجمع مش انا مرتك ترويد هاي تمر شكرا زريض وقيف كان يسميس ثلاثي تسوالي مونا مازيغ موا الثاين سيدا من بوذي يموتن اردا دواء ديني يماك شنو 65 كيني امي استقجوت كشيني تابا بارون ماذا رقازيت الليل لا تاتوشي مي بارون تا باتوشي موا هيا بطال هيا الرصا هيا تيروريست
ماذا قزيت ولا sur ton profil, je t'ai fait tes captures d'écran, je te cache pas, je t'ai pas laissé au hasard, t'es tombé avec un mélange. Ah bah. اكيد داوير mon but اكيد داوير mon but يلقى كي داوير اخذ ما كنت تبغيه. L'essentiel c'est ton compte. Ça fait longtemps que tu possèdes ce compte là. T'inquiète pas, je sais de quoi je suis capable. Là tu t'adresses à un diable. ودير الشوالاقي. D'accord. ماذا قزيت الليل. Montre ta faute. Sois bonhomme. Je suis né en 65, mon père il est mort en 63. يا ربي صح. إلا مستقجو تيشبان واك. Alors فريت مثلا نهضر في le premier projet que je prépare pour normalement le concert, ça va se passer le 19 mars. Mais voilà. Ah. Le deuxième projet je prépare des choses des Bumba. Grâce autour de moi, il y a des grands journalistes, des grands bonhommes. On va se baser sur une pétition qui va être signée par tous les Algériens que le Maki doit disparaître. Avec tout ce que j'ai indiqué comme preuve que ce mouvement est un mouvement terroriste, à déposer aux instances internationales. Ça va se faire dans le plus vite possible. J'espère que ma pétition sera signée minimum par 15 millions d'Algériens. يبغى فرحات les instances internationales أغدية في الدين. Cette pétition va tarder à démarrer. Mais يبغى ربي. sera en arabe, en français, en anglais. Pour tout le monde, tous les Algériens. Oui, c'est après une menace de mort de la part des maquistes, le boîte email, un dard de tchgam, les archives. Les archives, j'ai assez. Mais maintenant, les témoignages, parce qu'on doit abattre ce terroriste. On doit l'abattre avant que ce soit trop tard. Je ne suis pas sur le sol national pour rigoler. Je suis là pour un travail. Oui, ils doivent disparaître. Après, on va se battre devant les instances internationales. C'est même دولات خدمه كان كاين يخدم هكا كاع حسبت انا غادي لنا هات نهدي ميساج نوال هات لي فوتوات نوال هات نتيه لي باج نوال هات تهوك لي مناس نوال اي سون كونتي لو تو سكي ديريير فوالا ذينا تعقل فاض مركزيس فوالا هكا اي با cette pétition elle va démarrer dans peu de temps. Il sera publié sur ma page, sur beaucoup de pages algériennes. Et dans le bénévolat total, hein, parce qu'on aime notre pays. On veut détruire cette organisation terroriste. On doit la détruire. On ne doit pas leur laisser encore plus de chance. Depuis 2001, qui joue ce jeu, cette personne, on doit lui mettre fin. Voilà, en tout cas, c'est l'ahbab. Non, pour le moment, on lèche. Et merde, دينا تعقل فاض مركزيس devant les instances internationales دي l'ONU ما نكونو كسان الحق نعاود نكوني ما تستعمل لي بروف لنا ونا مناسي كالكا ويستيد أو إذا نهضر بروف ما نكيني أشحال لي باجي أشحال لي مناسي سعير يقال لنا ملك أشحال لي مناسي سعان بابا كلشي ديرها في الطابلة أي النظام ماشي اللي كان يهضر الفلاسي لا هو النظام فاش نهضر افيك بروف سلي بروف الكونوي يخدم لنا يتوخدم هذا كونوي تيخدم شاو نرنو نيكوانشت فوالا كاكيت بغاب دوبل فاس كي دوبل فاس تولي ظنوي دوبل فاس تولي ظنوي دوبل فاس
تولي ما نويدو بالفاس الا قد جوستيفيي ذو مناس هكاكي التيروريزم هكا تخدم هكاكي تيروريزم القبايل اتولي ما ذا شو تونشتا فوالا ثاني نعدي نمشي منسي ابري منوي بالك نعاود نخدم امتي لايف سوق السرد ونشرح اللي كيديا كل مرداكي حاشا ثوال هذاك شمغ الله باج اونتخ طون هاد بلوكياوك لي تيروريستاكي غادي نقيم كارنا السلام غنسعديت ريفيون اكني قلق الحال. ثاني مرتنوان اتو طالور يضم جاز.